مدراوات كبر على انتايت زكبر دلو مدراوات متقعت بيني وجمر اتا مشون قوغان داص ببت تخيدال سراوت إرترا بحبو ناب تግራይ ከም ዝኣተወ ኣምባሳደር ሱሌማን ደደፎ ገሊጹ ኣብ ዘመናዊ ታሪኽካ ግብጺ حقኛ عقوبة ተቃለስቲ ኤርትራውያንን መበገሲት ቃልስን ብምዃን ሰላም ጥዕና ይብልያ ዝተፈላልየ ኩርናት ዓለም ክንኩም ነዚ ቪድዮ ዝተከታተሉ ዘለኹም ለሙን ከም ትልሙድ ኣብ ማሕበራዊ ሚድያታት ኣዝየም ኣዘራረብ ዝበሃል ዛዕባታት ሒዘልኩም መፅልኹ እስከ ቪድዮ መጨረሻ ሓቢርኩም ንኽጸንሑ ብኽደድም በኣልገስ ነዚ ገዛ ዝሓድሽ ዝኾንኩም ሰብስክራይብ ምግባር ቤተሰብን ከምኡውን ነዚ ቪድዮ ዝቅድም ምግባርኩም ላይክ ምግባር ኣይትረስዑ ሰናይ ጻኒ Timi, Yosoda Timi, Shimalina Vitekawe, Madisina Vitedisha, Madisina Vitebokon, Madisina Vitekawe. اتا مشون قوغان داص ببت تخيدال اتا بإجراس تقبرت حق دما برئسان لا تقلقلتا مخداي جانا زم على الفعات صار ملغتي زوم اب كبابينا حوس ساويرم نصوم السحنو سفلو يربحا السودان ناي قچتن قيناتن هلقيتن ماكل كغبروا وديوم ما يمزلو كل خادلاي سلام زبل كادما بانصارم اب غنزي حدرا حزبنا بحزب خركب زغادل زلو عبد الفتاح البرهانن حزب سودانن دوب مبال امبي ناب افريقا زغبر زلو شرحي امبي ناب لعل حزب تግራይ زفحت زلو ناي قينات شرحتات امبي ناب لعل امحراز ورد زلو درعات امبي ناب صومال زرأ زلو متتاوات امبي نمبتتان افريقا كوتاس امبي نعقرقر امبنو خينات امبن عالوخ امبن هوكت بل نتا سرعة ترامب زغتلا زلو ماغا ميك امريكا جريت اجين تبالقال وسيدنا هنا دما لتس ميك افريكا جريت اجين بل بحبار مدراوات كبر على انتايت زكبر دلو مدراوات متقعت بيني وجمر معاشم كجمرو بفانوتات ديم كجمرو قدمنا حزب اثيوبيا كنا ديم اوجم كودو بمنقد سامره ديم كمصو بتግራይ يرم ديم كمصو بيناي منقدي بغوجام بغندر دي بشوان بورلم دي بيناي كبابيتاتهم مصو زي غزيغا ايتطفئ ذا تقصلك صنحو من الباش دغاغمكم ما صبوتيا سنف نداي فرح سسع ازي حمامات ازي دلوهم سبات مصيوم نزي خبابه هوكت فطرلو فقدلو ما يغبال ابناتاتهم معدن اي قويقوي معدن اي حصوت معدن اي مدنغار كنعدم يبلنا سرحنا نقبر كنكل علينا كنا تعوجنا دحال معلتو نرينا نمصينا انا كن كنا تعوجو مثلنا ناي مكلخان نزغون وغن نحطلو مخنيات يلن كمزي دا مساله سنفنا دزوزو سسعل فرين دفعو نداي طفشان مالت دخسر كمزي مسيحات زارب زينا انا كمان كوصو يبلن كزاربولو ديبلو غداي زي كنا سراوت إرترا بحبو ناب تግራይ ከም ዝኣተወ ኣምባሳደር ሱሌማን ደደፎ ገሊጹ ሙሉእ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ሶማል ኣምባሳደር ሱሌማን ደደፎ ትማለ በትዊተር ኣብ ዘውፅኦ መግለጸ ሰራዊት ኤርትራ ምስ ከበርቱ ኣጽዋራቱ ብሕቦ ትግራይ ከም ዝኣተወን በዝኻ ኤርትራ ሕጋው ናይ መጥቃዕቲ ዕላማ ክትከውን እያ ክብል ኣጠንቂቑ ኣምባሳደር ሱሌማን መንግስቲ ኤርትራ ምስ መራሕቲ ሕወሓት ብምጽማድ እዚ ውግእ ኣብ መሬት ትግራይ ንምግባር ብምውጣን ለይቲ መብራህቲ ብምጥፋእ ታንክታትን ከበድቲ ኣጽዋራትን ናብ ትግራይ የእቱ ከም ዘሎ ዝገለጸት ኣምባሳደር መንግስቲ ኢትዮጵያ ነብሱ ናይ ምክልኻል መሰል ተጠቒሙ ንኤርትራ ሕጋዊ ዕላማ ክገብራ ከም ዝኽእል ኣጠንቂቑ ጠመተ ጸላእትን ኣቦቱ እዩ ዘሎ ኣይንፈሰሎም ሓደጋ ህልውናና ስሜን እዩ ትግራይ እዮም ዝብሉና ዘሎ ፕሪቶሪያ ካብ ፈረሰ كل نجار هذا شيء دشيلو منبرنا حطوا منكت كاب أثر فما عنت من جدينا في الكاب كم سبيل سربانت أو زرنا تأكيدنا كنوصل زبنا نجرت هالو بنتايم لعنولن كد مخلون ببت كلنا زحدنا يوم لقات اللو زحدنا يوم عمامات اللو زم لقات عمامات نزياتهم بأنصار مخته بأنصار نهي سجراي كالسي بأنصار نايو علنا منوارن زي منوارن كاني ناخن صورهم تذيك إلنا كم ترى مجرجلتي
كم ترى قصار دمبز بلعت غيرنا كنا نسنا فرد زلنا أبصر ذكرتنا في شبشب حوزين ولا أدبي وياني شبشب كتب شفتلس محرت على غازي يقول مخانسي أما علتي إداقة لا تنزلي وزلون تجوا أن حيل نوك عنا ينفهم نتزل مرح زلوا يلوم ينزارو كتفنا دليم زلوجي نتي ترازم ون أنا تجارو كنا معولون زجنا نجر إلى ذا أمنا لتأي كيجارون أنا عقب نشل وررت تصفحت مريت الجزاوت تجارو نبرة تجارو بحيتهم تدلي مشتوه تدلي مكاريو تدلي مفرسهم لحال من قد يسرقون يحنون أنت تنكر أبحاد مسمر أنت عسل حدا أنت نخول أفلا لنا أنت نتسبب سألعتنا يرعدو عقمهم كفتشو خلتك زيك حاسو يقبر التنوى قلقالت إذن منقسن زراخف زقلقل عمونغو فأمتنا دلينا قدم كله خرق الناس قبو يذكر سمعتاتنا مذكرات أحد يكون لا سمعتاتنا حدري أحلنا موسي كشكركنا يزبا ليتن كاتن كرسع يقبن يفصل منه هو سلزل دفي تقرايز بدر بحقن يمرد عنك عن فلاح نفتح سلمتي زلو أزاز تصهراويت نايت بوليتيكا مرحت نايت قار غزاو تساكاريم كراي يقبر ناي مخاتا آواج أوتينا نتمخاتا زمرح من قد تختلنا بخمي عينة من قدنا خمن كرزلنا خبها الكلو تقراوي زخونة خم تقراوي زحسب ناي تقراي عبيت زدلي حزب تقراي سرفايف جيرو خم حزبي مسلو الرقاقيسو كقصل كم حزبي زدل أكال بمولو أو حدك عسل كخيل النوع بنيات نأمن حق خنسرح قبونا هنفتصل كابزنا إلى معتنا خرج لنا مع السماتات حزب نوسد قال كن أطيب حلافنات زي سمعوا حيل زي حلافنات كسمعوا وي هلونا ناخذ الرياقص خنقورا نخل كله خنقبر زي قدد جزينا هذا سوات ناولك جزا ناولك عليت ناولك خلاص زي كونس كلهم سوات نايل تقراي سوات يا فينا زي ترخى عود شارح خساف أقول صح صراحتي مسرنا قال سواتنا بمخبار بينا نلا على ونتنا نمثل عفسو سالنا كنحرم كنلعب تبقنا بزينا أبزمنا وتاريخ كا قبسي حكني عقوبات على استيرتراويان مبقسيت قالسن بمخان تاريخها وعلد زفت سمت هاجريا إرترا ناتنتا مسرخبت قبس خابتن قدامو تافلط وزهبان امباس زخفت هاجرات حنتيا امونغو غلطين هاجرات زخونه يخوناي تاريخ بسلا يلن ازي دما نتحجز الرؤزلو استراتيجياوي كيدان دلدل بايتا خوينو خغلغلوي مغشا خبور بريزيدنت إسياس أفورك ناب قبسي ترعودت زي كونس نمتعال سأتا بوليتيكان قطبان زوبا وحسنت نمهاب زقبر زولو من قصغاس إرتران قبسن بدوب بغطتا زي الراخبا كوانتغونا زراخبان حبرا وربحتات قنالو حادة وحسنت كيح بحري نغلتين هاقراتنا يوت مسمري مترب سوت ناي قبس غند من شئتوتن ناي دحنت كلبتني اب كيح بحرن باب المندبن زفتر زي من رققا نغطبا قبس بزي محراتي زهاسي إرترا كاب سمين كساب دوبوب الزرقاح لعل شحن 400 كيلومتر قماقم بحر سلزلوا أبتصدق قيح بحري وصاني التواسايته تنفاسنا يتب سمينا وشاف قيح بحر زلو بقبس زونن كساد مترب سوت اتي أبفنش عسب زركب باب المندبني باب المندب نغيح بحرن هنداو كانو سنزرخب كسادي مترب سوت كا نغيح بحر مسماء كلاي بحر زرخب كسادي سلزي إرتران قبسن كلته أقدس تحنق تخصادات زحزا هاجراتي كلته كلولاو السودانن مزايئان كنتات السودان نقبسن إيرتران بحبار زقدس كالي زعبي قداي اتي اب السودان زكايت زلوش تاوخنات نتتازو باغرنا أفريقا كي بارن فلقني لن عبس قات بريزيدنت إسياس بريزيدنت عبد الفتاح السيسن اب السودان كما يجير سلام كسفن كم زغل ناي حبار مخرل لهم ناي دق حيلتات اب السودان زقبر وزلو ايد متأتتاو تطو نمبالن قداي سودان ناب سوداناويان نمملاسن مرد دا اللوهم سلام لما عنتي دز بليو ياو
بز منجست زقربو التو عدهم زم شفاتو وني عفر already حواتنا يوم ما حدا بصوتنا يوم كنأتو إنا ندلي كل جزء تصاوعتنا ونسوي كعتو عدهم كعتو اللوم لو ما عنتي تصاوعي تقبلهم كاب سلمتي حسر شو حتى أتيهم اللو سلازي أب كل لهم عدهم أتو زيرو تعدهم الساعة خالي قبلكم زصيل كان هي بلك على كان عهم أي متنكم توم تدانا غيركم زخدكم تملسوا وتم بعلامة زخدوا بتقمي زخدوا بخالق خالقيو توم زي ملكتكم تدانا غيركم زخدكم جن صاوعيت تغير لكم اللو جميرهم اللو اتيم اللو سلازي حجه صاوعيت تتقاملا كبلوكم يزدلي كاودما تيك توكرات نيو تغادلت زنورو مالتي حزي اب ناي وعلهم بيزنس لتسماريو صدرك ملس خوينو نا اهادو خاتملسنا تفهله الصوم تايام الغور لو بسرو زي يكون حساب نا سراجو يملعلو ساعتهم من تاي لي يرايو بسرو لما حدا نيو سلال سمعني ኣብ ዝተፈላልየ ከተማታት ትግራይ ብፍላይ ከተማ መቐለ ብከቢድ ብረት ዝተሓገዘ ስርቂ ተጋዲዱ ከም ዝቐጸለ ተገሊጹሎ ቅንያቱ ኣብ ከተማ መቐለ ብተደጋጋሚ ዝተኻየደ ኣዝዩ ዘስካሕክሕ ፍጻመ ዘረፋ ኣብ ልዕሊ ነበርቲ ዓብዪ ሻቕሎት ከም ዝፈጠረ ዝበፅሐና ሓበሬታ ኣመላኺቱ ክሳብ 15 ዝተወደቡ ወዲኒታት ኣብ ሓደ መንበሪ ገዛ ብምእታው ዝደልይዎ ገንዘብን ንብረትን ድሕሪ ምውሳዶም ኣዝዩ ጭካነ ዝተመልኦ ግፍዕታት እውን ይፍጽሙለው ከም ኣባላት እቲ ስድራ ኣብታ ሓንቲ ብተደጋጋሚ ተግባር ምዕማፅ እንትፍጽሙ ዝረኣዩ ወላዲ ሕደጉ ከምዚ ዓይነት ተግባር ምፍጻም ይትረፍኩም ኢሉ ጥራሕ ብምዝራቡ ብጎዞሞ ቆራሪጾም ከም ዝቐተልዎ ካብ ከተማ መቐለ ዝበፅሐና ሓበሬታ የመላኽት ክሳብ እዞም 15 ኣባላት ብሓባር ዝንቀሳቐሱ ጉጅለ ጉሒላታት ኣብዚ ሕዚ እዋን ኣብ ከተማ መቐለ ብፍላይ ኣብ ዝተጸንዑ ሰብ ሃብቲ ጠመተ ሂቦም ይዘርፉ ከም ዘለዉ እዩ ዝንገር ዘሎ ብኸውሊ ተሸፊኖም ከምዚ ዓይነቱ ጭካነ ዝተመልኦ ተግባር ዝፍጽሙ ዘለዉ ጉጅለ ኩሒላታት ካብ ባንኪ መን ገንዘብ ከም ዘውፅእ እውን ሓባር ሰብ ከም ዘለዎም እዩ ኣብዚ ሕዚ እዋን ነባራይ ህይወቱን ምትራፍ እቶም ጉሒላታት ክሳብ ዝመፁ ዝህቦም ገንዘብ እውን ኣብ ገዛ ኣሰናዲኡ ከም ዘቕምጥ እዩ ዝንገር ዘሎ ከምዚ ዝዓይነቱ ነባራይ ዘሰልቸወን ዘደንገፀን ተግባር ጉሒላታት ዋላ እኳ ኣብ ከተማ መቐለ ግድድ ተበለ ኣብ ካልኦት ዓበይቲ ከተማታት ውቕሮ ዓዲግራት ዓድዋ ዓብዪ ዓዲ ኣኽሱም ሽረን እውን ተመሳሳሊ ተግባር ይፍጸም ከም ዘሎ እዩ እቶም ጉሒላታት ክሳብ መትረየስ ዝበሉ ከቢድ ኣፅዋር ዝተዓጠቑ ምዃኖም ግዳይ ትመዝረፍቲ ዝኾኑ ነበርቲ ከተማ መቐለ ይገልጹ እዚኦም ድማ ኣባላት ሰራዊት ኢትዮጵያን ዕሱባት ተጋሩ ክኾኑ ከም ዝኽእሉ ዘሎም ጥርጣረ ገሊጾምልና ኣለዉ መንእሰይና ካብ ዓዲ ክወፅእ ዝግበር ዘሎ ናብ ዝኸፈ ሓደጋ ንምእታውንቲ መንእሰይ ካብ ዓዱ መፅነቲ ዝኾነ ስርዓት ውሕስ ክኾነ ይኽእል ቃልሲ ምኽተና ንምዕንቃፍ ምስ ፍልሰት መናእሰይ ተታሒዙ ናይ ዝተፈላለዩ ኣካላት ምንቅስቃስ ኣሎ ከም ትፈልጥዎ ድሕሪ ፕሪቶርያ እቲ ቁልዑ ዝነበረ ናይ ጀኖሳይድ ምንቅስቃስ ናብ ሰላሕታዊ ተቐይሩ ካብዚ ሰላሕታዊ ሓደ እንታይ እዩ መናእሰያትና ዓዶምን ዓውዶምን ገዲፎም ክወፁ ምስራሕ እዩ ንምንታይ እዚ መንእሰይና ዓዱ ከይከላኸል እዩ ሪሙ ከይሕሊ እዩ ላዕላውነቱ ከየረጋግፅ እዩ ዝተፈላለዩ ናይ ፕሮፓጋንዳ ስራሕቲ እውን እናተሰርሑ ሓድነቱን ምዝራግን ፖለቲካዊ ዓቕሙን ምድኻምን እውን ተሰሪሖም እዮም እዚ ብፍላይ ካብ ኣብቲ መንእሰይ ኣብቲ ዓዲ ዝምክት መንእሰይ ማእኸል ተገይሩ ተሰሪሑ እቲ ሓቂ ግን ክፍለጥ ዘለዎ እንታይ እዩ መንእሰይና ካብ ዓዲ ወፃኢ ካብ ትግራይ ወፃኢ ውሕስ ቦታ ይብሉን ካብ ትግራይ ኣዲስ ኣበባ ክቐድመ ይኽእልን ካብ ዓዱ መፅነቲ ዝኾነ ስርዓት ውሕስ ክኾነ ይኽእልን ስለዚ እቲ መንእሰይና ብንቕሓት ሓለይቲ መሲሎም መንቆሮ ዝፅውዕዎ ዘለዉ ዝነዝሕዎ ዘለዉ ፕሮፓጋንዳ ብዙይ ተይተታለለ ኣብ ጎኒ መንግስትን ሰራዊትን ኮይኑ ዓዱን ሪሙን ክሕሎ ኣለዎ እቲ መንእሰይና ካብ ዓዲ ክወፅእ ዝግበር ዘሎ
ናብ ዝኸፈ ሓደጋ ንምእታው እንትመንእሰይ ናብ ጦላይ ተገፊፎም ይኣትወሉ ኣዲስ ኣበባ ዝኸዱ ብዙሓት ይእሰረሉ ናብ ሓደጋ እዩ ዝኣቱ ዘሎ መንእሰይ ካብ ትግራይ ዝወፅእ ዘሎ ማለት እዩ ክንደይ ባሳት እየን ዝወፃ ዘለዋ ብለይትን ብቐትርን ኩላትና ንዕዘቦ እዩ ስለዚ ውሽጢ ትግራይ ፀገም እንተልዩ እውን እናልማዕና ህልውናና እናረጋገፅና ውሽጣዊ ቃልስና ገበርና ኢና ንዕርዮ ዓዲ ከም ክዳን ወይ ከም ጫማ ኣማራፂ ስለዘይብሉ ስለዘይቕየር ብቀዋምነት ከም ገዛና ንሃንፆ ነስተኻኽሎ ስለዝኾነ እቲ ዝንዛሕ ዘሎ ኣብ መንእሰይ ዘተኮረ ክስታይ ኩሎም መናእሰያትና ክነቑሕሉን ከፈሽልዎን ይግባእ እዩ እቲ ሓደ ፃውዒትና ማለት እዩ ካሊእ ብዝተፈላለዩ ሽርሕታት መዕወኒ ቦታታት ኣለዉ ናይ መዕወንቲ ማእኸላት ኣለዉ ምስ እቲ መንእሰይ ትርጉም ዘይብሉ መንእሰይ ክኾን ፍሽል መንእሰይ ክኾን ዝተማልአ ስብእና ከይህልዎ ኣብ ኣልኮል ክእለኽ ኣብ ዝተፈላለዩ ናይ መደንዘዝቲ እፃት ከዘውትር ብፕላን ይስራሕ ዝተፈላለዩ ኣካላት እዮም ዝዋሰኡ እዚ እውን እቲ መንእሰይና ክነቕሐሉ ክኽእል ኣለዎ ተልእኾ ንምቕባል ህይወት ተቃሊሱ ንክስዕር መነባብሮኡ ከመሓይሽ ዓዱ ክሃንፅ እንድሕር ኮይኑ ዝተማልአ ጥዕና ክህልዎ ኣለዎ ስለዚ ካብ ከምዚ ዝበሉ መዕወንቲ ማእኸላት ክርሕቕ ኣለዎ ንሳቶም እውን ሓቢርና ክንቃለሶም ኣለና ከም መናእሰይ እዚ ኣብ ልዕሊ መናእሰይ ዝተኸፈተ ሰላሕታዊ ውግእ ኢልና ክንፅውዖ ንኽእል ኢና ስለዚ ትፈልጦ ኢኹም ኣብ እዋን ውግእ ዘየቋርፃ መኪናታት ኣለዋ ኣልኮል ዝፀዓና ማለት እዩ ኩሉ ክዕፆ ከሎ ኣልኮል ኣይዕፆን ንምንታይ ነቲ መንእሰይ ጥዕና ንክቃወስ ዝተማልአ ስብእና ንኸይልዎ ንምግባር እዩ ዓላማ ካሊእ ክቋረፅ ከሎ ተን ኣልኮል ግን ኣይቋረፃን ይመፃ ከአዲስ ኣበባ ይመፃ ስለዚ ክንነቕሐሎ ኣለና እዩ ከም መናእሰይ እዚ ክንነቕሐሎ ኣለና እዞም ኣጉል ልምድታት እዚኣቶም ናይ መናእሰይና መለለይ ክኾን የብሎም ጥዕናና ዝተማልኦ ኮይኑ እንተኮይኑ ዓድና ክንሃንፅ ንኽእል ዓድና ክነድሕን ንኽእል ናይ ፅባሕ ሂወትና እውን ክነስተኻኽል ንኽእል ማለት እዩ ስለዚ መንግስቲ እውን ትኩረት ክዎ እዚ ጉዳይ እዚ ናይ ፀጥታ ኣካላት እውን እቶም ናይ መዕወንቲ ማእኸላት ቁፅፅር ክገብሩ ተሓታትነት ክህሉ ኢና ከም ቢሮ ጉዳይ መናእሰይ ፃውዒት ንገብር ማለት እዩ ከም ጥምረት መናእሰይ እውን እዞም ናይ መዕወንቲ ማእኸላት ተኸታቲልና ምስ ናይ ፀጥታ ኣካላት ክነፈሽሎም ኣለና ተሓታትነት ክረጋገፅ ክንገብር ኣለና